अदे दर तू खाली रहब वंजे रासी दिल विच बहु अरमाने सदा वसदा जो वतन मदीना है ਦੁੱਖ ਖਾਲੀ ਮਿਲਣ ਦੇ ਖਾਵੇ ਮਿਲਣ ਵੋ ਸ਼ਰਫਾ ਤੂੰ ਵਿੱਚ ਜਹਾਨੇ ਸਾਡਾ ਵਸਦਾ ਜੋ ਵਤਨ ਮਦੀਨਾ ਹੈ ਇਹ ਵਸਦੇ ਵੇਲੇ ਯਾਦ ਰੱਖੀ ਅਸਾਂ ਉਜੜੇ ਭੈਣ ਭਰਾ ਦੇ ਬਿਗਰਦਾ ਵੇਲਾ ਏ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੀ ਗਲੀਏ ਇੱਕ ਮੁਸਾਫਿਰ ਜਿਹੜਾ ਰੋਂਦਾ ਹੀ ਵੇਂਦਾ ਏ ਤੇ ਆਹਦਾ ਹੀ ਵੇਂਦਾ ਏ ਸ਼ਾਮ ਤੂੰ ਆਇਆ ਹਾਂ ਖਾਲੀ ਵਲਿਆ ਵੇਂਦਾ ਇਹ ਵੈਣੂ ਸੁਣਿਆ ਏ ਜਿਹੜਾ ਕਹੀਂ ਕੁਰੋਂਦਾ ਦੇਖ ਨਸਾਂ ਦਾ ਪੰਜ ਸਾਲ ਦਾ ਮੇਰਾ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਇਹਦੇ ਕਰੀਬ ਆਏ ਦੇਖ ਕੇ ਫਰਮੇਨ ਮੁਸਾਫਿਰ ਸਾਡੇ ਵਤਨ ਤੂੰ ਕਿਉਂ ਰੋਂਦਾ ਵੇਂਦਾ ਏ ਇਹ ਮੁਸਾਫਿਰ ਆਹਦਾ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਪਹਿਲੇ ਤੂੰ ਤਾਰੁਫ ਕਰਾ ਜੋ ਤੂੰ ਕੌਣ ਏ ਹੌਲੇ ਹੌਲੇ ਹੁਸੈਨ ਫਰਮੇਨ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਦੀ ਧੀ ਦਾ ਪੁੱਤਰਾ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬਾ ਮੈਂ ਤੂੰ ਹੁਸੈਨ ਆ ਦਿਲ ਇਹ ਮੁਸਾਫਿਰ ਆਹਦਾ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਨਾਮ ਮੇਰਾ ਰਾਹਿਬੇ ਦੂਰ ਦੇ ਮੁਲਕ ਦਾ ਵਸਦਾ ਹਾਂ ਆਇਆ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਦਰਬਾਰ ਚ ਵਾਸਤੇ ਅਮ ਜੋ ਔਲਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਪਰ ਖਾਲੀ ਵਲਿਆ ਵੇਂਦਾ ਹੁਸੈਨ ਫਰਮੇਨ ਸਾਡੇ ਦਰਬਾਰ ਤੂੰ ਖਾਲੀ ਇਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਜੁਲ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਮੈਂ ਹੁਸੈਨ ਤੇਰੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰੇਨਾ ਰਾਹਿਬ ਪੁਨਾ ਲਾ ਕੇ ਹੁਸੈਨ ਮੌਲਾਨਾ ਨੇ ਕੋ ਲੈਨ ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਪੁੱਤਰ ਕੁਚਾਇਆ ਏ ਹੁਸੈਨ ਫਰਮੇਨ ਨਾਨਾ ਸਾਡੇ ਦਰਬਾਰ ਚ ਰਾਹਿਬ ਖਾਲੀ ਵਲਿਆ ਵੈਂਦਾ ਏ ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਬਚੜੇ ਦੀ ਪੈਸ਼ਾਨੀ ਚੁੰਮੀਏ ਰੋ ਕੇ ਫਰਮੇਨ ਉਹ ਮੈਡਾ ਤਕਦੀਰਾਂ ਦਾ ਮਾਲਕ ਬਚੜਾ ਮੈਂ ਲਹੁ ਮਹਿਫੂਜ਼ ਦਾ ਮੁਤਾਲਿਆ ਕੀਤਾ ਏ ਇਹਦੀ ਕਿਸਮਤ ਚ ਔਲਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਸਯਦਾ ਦਾ ਨਾਨਾ ਜੇ ਮੁਕੱਦਰ ਚ ਹੋਵੇ ਸਾ ਵਲ ਮਦੀਨੇ ਕਿਉਂ ਆਵਿਆ ਨਾਨਾ ਦੂਰ ਦਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਆਇਆ ਏ ਨਾਲੇ ਪੁੱਛੋ ਤਾਂ ਸਹੀ ਜੋ ਕਿੱਥੋਂ ਦਾ ਵਸਦਾ ਏ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਗਾਲ ਸੁਣ ਕੇ ਪਾਕ ਰਸੂਲ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਵਸੀਆਂ ਸੋਹਣੀ ਦਾੜੀ ਹੰਝੂਆ ਨਾਲ ਪੁੱਛ ਗਈ ਏ ਸਾਈਂ ਫਰਮੇਨ ਰਾਹਿਬ ਮੈਡੇ ਹੁਸੈਨ ਕੋ ਦੱਸਾਂ ਜੋ ਤੂੰ ਕਿੱਥੋਂ ਦਾ ਵਸਦਾ ਏ ਪੜਦਾ ਪਈਆਂ ਹੱਥ ਜਾ ਵਤਨ ਦਾ ਨਾਮ
میں شہر دمشق دا واسیاں میرے وطن کو آدل وہ میرے وطن کو آہاد شام پڑھدا پیا سن شام دانا وچ مسجد دے ہے وا مسجد دے وچ رجر نا غیور امام پاک حسین دے سامنے گیا بازار دا بلوا جڑ ویلے شام دا نام آیا ہے مظلوم نانے دی جھولی چھوڑیے رو کے فرمے دن واقفہ توحید دے ہے وہ سلطانے تساں جان دے ہو اندے وطن تے ونجنا ہے میں جہاں بھینی سر اڑیانے سیادہ دے جڑی شام چکل کل مہمان تھی سیوا آج اے اوڈا مہمانے سادے شہر وچوں جے خالی ولیا راسی محشر تئیں ارمان تسا جان دے ہو جڑا ساگا ہے اندے وطن دے نال بے وقت نادا وہ اندے گھارتا میڈیا بھینی ونیو مہمانے سادا وسدہ جو وطن مدینہ ہے سب کر چھوڑوں دانے سادا بسدہ جو وطن مدینہ ہے سادا وسدہ جو وطن مدینہ ہے سیادہ دائے نانا جے مکہ تو آیا ہویا تا تو ہاں دا مہمانا جے نجف تو آیا ہویا تا باب علی دا مہمانا جے کربلا تو آیا مہمانا نانا اے تا شام تو آیا ہے اے اوندہ مہمانے جا شام دے ہر مور دے روکے آکھڑا ایک چادر دے وہ تا دے نبی دی دیا وہ نانا ہن
کربلا دا غریب جانے شام دا سوالی جانے شام دی قدر جانے او باہلے قدم چاک کے میرا امام ویلش تشریف گھنائے آکے دیکھیں تا ترہ سالان دی میری آلیہ سین مسلط قرآن دیاں ایتا بیٹھی تلاوت سرمیں دیئے میری سین بھرا دے میرے ہیے روکیا دیئے شالہ کدھئی نہ روئے کہر ہوا یائی سیادہ دائے آلیہ میں ایک مہمان آیا ہے جند وطن دنا میں شام اور رونہ لے ہوئی آشام دنا مایا ہے دوئے میں بیرہ روندے روندے مٹی دے بھائے گئے بی بی آدھی شالہ کلائی نہ روے تو نہ رو شام جنے شام دی مسافرہ جنے میں جی سین بھرا کو تسلیاں دے کے آدھیے اے دسا آیا کیوں اے سیادہ دے سوالیے اولاد مقصوم اچھ کوئی نہیں میں نانے دے سامنے راہب نال وعدہ کر کے آیا جو تک اولاد گھنا دے سا بی بی آدھیے ناممکنات کو ممکن بنا وڑا لا حسین رو نہیں میرا دے رہی کو ونج مسجد دے محراب اچھ کھڑ کے دعا منگ نانا مسند تے آمین فرمیسی میں مسلے تے آمین حدیاں رونا لے حسین روندہ روندہ واپس ولے آئے رو کے آدن نانا حت دعا دے چا میں دعا منگوے نا تسا آمین کھائے ترتیب دعا دی بنی ہے بیر مسلے تے کھڑیے بیرا بیرا بیچ دعا دے حت چاہے نبیان دے سلطان نے آمین فرمائیے پڑھ دا پیا حت چاہے سید ہے وہ پاک دعا دے مہینہ ہے بکان اولا دے سیادہ دے ہی واسطہ میں دی غربت دا وہ کر راہب کو آباد وائد و پاک رسول آمین آکھی ہے وہ آمین آکھی اٹھے ہتھ اڈو آن دی مادے بی بی آدھیے لج رکھ خالق میڈے پاک بھرا دی جائیں کسنے وچ سہارا دے قربان حسین دی پاک دعا راہب دی جھوک وسا چھوڑی جایا سین اے آنکھ قرآن سادہ وسدہ جو وطن مدینہ ہے مدینہ